علیکم گلیں چاروکاں، ہر جاگہ وش سلامت بات۔ ما وتی ٹرانس اسٹیشن بنائینتا چہ وتی علاقہ ءِ مدد ءَ، یعنی وت موتا چندہ کتا، تعاون کتا، ٹرانس بنتا۔ مرچی 10 روچ بتا گلشن آباد ءِ ایریا بجلی نہ بتا۔ بایدیں کہ ادا ہرچ یعنی ہوٹلے ہستیں، ہوٹلاں گپت روتیں گلشن آباد ءَ گا، یعنی کار والا، ادگر آدگر ہرچی کہ ہستیں، بایدیں اے وڑی چیزا ایکٹیو بباں۔ ادا پدا تربت ءَ ٹرانس بنائینوک نیستیں۔ اگاں بلاں یک جاگہ کنے پدا راج دا کوئٹہ ءَ، اوشی 3 ماہ بعد، 2 ماہ بعد پدا یک ٹرانسے کہ اے گرما بے بجلی سک گرانے۔ نو مردم ادا ہر یکے مزدور لوگ روچے 1000 روپیہ ایں، انو کجا پورا کناں 5، 5000 بدیاں۔ بلے مجبوراً ما پہ وتی سجیں الرجی کٹے تگا ٹرانس بنائینتا، کٹے شپے انچو کہ لگے بجلی کار۔ واسطہ قربانی ساعت میں، واہگ تو میں ارواح تو ایمان، منی مہر جنت۔ دراہیں جہان ءَ رنگ انت چہ تئی رنگ جتا و زیبائیں، اے ہاک گلاب ءِ بوہاکاں، اے باگ زباد ءِ پیمائیں۔ شال منی گو باتیں پیگ مکیچ مزارے واہنداں، بارخانہ بگرداں خارانا، مسک زمین ہدا بنداں۔ شال منی گو باتیل میگ مکیچ مزارے واہنداں، بارخانہ بگرداں خارانا، مسکین زمین ہدا بنداں۔ کوہ مراد چھٹی سر میری ءِ کلات بوہ باسا، یک ترمپے بگواری اور نسیم، سنگ تر پانچو الماسا۔